ڈاکٹر عافیہ صدیقی کوں تے تمام دوست اپݨا ڄاݨدے ہوسن، اور تمام دوستیں کوں گزارش کریساں کہ ویڈیو کوں جیڑھا ہے زیادہ توں زیادہ شیئر کریسو تاکہ اعلیٰ حکام تک پڄ ونڄے۔ جیویں تہاکوں پتہ ہے جو ہݨ پاکستان دا جیڑھا ہے امریکہ دے نال ٻہوں اچھے تعلقات ہن، تے ہیں تعلقات دے بنا تے جیڑھا ڈاکٹر عافیہ صدیقی ہے، اساں جیڑھا ہے جناب وزیر اعظم کوں گزارش کریسوں کہ ایندے بارے وچ ضرور ڳالھ کیتا ونڄے امریکہ دے وچ۔ ڈاکٹر عافیہ صدیقی جیڑھا ہے جیل دے وچ تقریباً 2010 کنے جیڑھا ہے او امریکہ دے جیل دے وچ ہن، اور ہوں کوں جیڑھا اپݨا سزا ہے، سزا ݙتا ڳئے، تقریباً 86 سال دا ہوں کوں سزا ݙتا ڳئے۔ تے ہݨ اگر اساں اے کروں جو بھئی 2010 کنے کتنا عرصہ ہوں کوں جیل اچ تھی ڳئے، تقریباً 16 سال تے قریب ہنیں کوں اپݨا جیل دے وچ تھی چکن۔ تے اے سزا جیڑھا ہے ایندا ختم، اگر ختم دی ڳالھ کروں تے تقریباً جیڑھا ہے 2082 دے وچ ہنیں دا سزا، سرکاری سزا جیڑھا انہیں کوں ݙتا ڳیا، 2082 دے وچ، 30 جون 2082 دے وچ انہیں دا مکمل تھیندا پئے۔ اے سزا انہیں کوں 23 ستمبر 2010 کوں عدالت نے سݨایا ہا۔ تے اساں جیڑھا ہے حکومت کوں گزارش کریسوں کہ اپݨا ڈاکٹر عافیہ صدیقی دی جیڑھا ڳالھ ہے او لازمی اعلیٰ سطح تے جیڑھا ہے اوندا چاتا ونڄے۔ بہت شکریہ۔